با سلامی دیگر باره به همه بینندگان عزیز، آنهایی که این لحظه ها در آزادی ویدیو مرا تماشا دارند، ساعت به وقت پراگنده هست و من در چند دقیقه دیگر برای شما خبرهای تازه تاجیکستان و جهان را میرسانم. سپاس میگویم که ما را پیوسته تماشا میکنید و امیدوارم تا آخر صحبت ما را همراه خواهید بود تا اینکه از نوگانی های جهان آگاه شوید. پرزیدنت قرغیزستان سооронбой جیمبеков از مخالفانش دعوت کرد که ناآرامی‌های دست جمعی را متوقف نمایند. دیشب اعتراضگران قرغیز با تقاضای از اعتبار ساقط نمودن نتیجه‌های انتخابات پارلمانتی 4 اکتبر بنای حکومت این کشور را اشغال کردند. در اظهارات در سامانه پرزیدنت قرغیزستان جیمبеков نوشته است که او به نیروهای امنیتی فرمان داد که طرف اعتراضگران آتش نکشویند. او افزوده است که آماده است بیکارشوی نتیجه‌های انتخابات را ارزیابی کند. جیمبеков فعالیت‌های اعتراضگران را که بنای حکومت، خدمات امنیت و تلویزیون را اشغال کردن تلاش غصب دولت از طرف بعضی نیروهای سیاسی نامیده است. مکان بود و باش جیمبеков معلوم نیست. سخنگوی پرزیدنت قرغیزستان طلغونай استамалиева میگوید جیمبеков در بیشکک است. مقامات تاجیکستان از برگزاری معرکه برای خودگیری اهالی در کشور خبر دادند. کمیسیون مساعدت برای خودگیری اهالی و فوند منزل در تاجیکستان گفت که این معرکه از 1 تا 15 اکتبر امسال گذرانده می شود. برتری این نفوس شماری شیوه الکترونی است که شهروندان بیرون از کشور نیز میتوانند در این معرکه اشتراک کنند. همچنین مقامات تاجیکستان در سرشمار نوبتی اهالی شماره پیروان دین‌های مختلف در تاجیکستان به سطح سوادناکی ساکنان را نیز حساب خواهند کرد که در سالهای قبل دیدن نمیشد. در تاجیکستان معمولا در 10 سال یک مرتبه اجنسی امور در همکاری با دیگر سازمان‌های داخلی و خارجی اهالی کشور را برای خود میگیرند. این دهمین سرشماری در تاریخ تاجیکستان بوده. معرکه قبلی سال 2010 برگزار شده بود. با گفته کارشناسان سازمان ملل متحد انتظار می رود شماره اهالی تاجیکستان تا سال 2025 به نزدیک 12 میلیون نفر برسد. در تاجیکستان بنابر وقت فرارسیدن سردی ها از امروز مرکزی گرمیدهی و برقی شهر دوشنبه به فعالیت پرداخت. جمیله بیدولویeva یک مسئول مرکزی هواشناسی تاجیکستان میگوید چنین سردی های تیر ماهی در کشور در 20 سال اخیر بی سابقه بوده است. بیدولویeva میگوید ورود هوای سرد از سیبیر و اورال روسیه باعث پست شدن حرارت در تاجیکستان شد. این در حالی است که کمیته حالتهای فوق‌العاده و مدافع گردشدنی تاجیکستان از 2 روز قبل هشدار داد که فرارسیدن سردی های بروقتی به تلفات حاصل کشاورزان منجر خواهد شد. امیده یوسفی سخنگوی این نهاد از نام کمیته از کشاورزان دعوت کرد که حاصل باقی مانده را فوراً جمع آوری کنند یا به حفظ آن از سردی ها اقدام روی دست بگیرند. با گفته امیده یوسفی هواشناسان ازبکستان خبر دادند که در هفته جاری در منطقه کوهی این کشور باریدن برف در نظر است و با اعتقاد این خانم تاجیکستان با ازبکستان هم‌مرز است و باریدن برف در تاجیکستان نیز از احتمال دور نیست. بنابراین کمیته هشدار داده است که در روزهای نزدیک در منطقه نزدیکی کشور نیز حرارت هوا شبانه تا 4 درجه سرد خواهد شد. اشرف غنی رئیس جمهوری افغانستان برای ملاقات با رهبران قطر به دوحه رفته است ولی با نمایندگان طالبان دیدار نخواهد داشت. در حالی که مذاکرات صلح بین حکومت افغانستان و جنبش طالبان در مرکز قطر جریان دارد. اشرف غنی روز 5 اکتبر با نیت سفر به قطر و کویت کابل را ترک کرد. بر اساس خبرنامه ارگ رئیس جمهوری افغانستان با منصبداران قطر درباره گسترش مناسبات و همکاری‌های بین دو کشور صحبت خواهد کرد. قرار است او با نمایندگان حکومت افغانستان که در دوحه سرگرم گفتگو با طالبان می باشند نیز دیدار کند. مذاکرات بین افغان ها آخر ماه گذشته آغاز شد و هدفش پایان دادن به خشونت ها و احتمال سازش برای تقسیم قدرت در افغانستان می باشد. با اطلاع منابع دیپلماتی جانب ها هنوز به پیشرفت نائل نشدند. مذاکرات بین افغان ها بخش از سازش تاریخی بین امریکا و طالبان است که روز 29 فوریه امسال امضا شد. و باوری دارم که بینندگان عزیز حالا شما در پخش مستقیم باز از ما میپرسید که وابسته به پروازهای چارتری یا اینکه معمولی میانی تاجیکستان روسیه چه خبر هست. ما در این باره در نوید بامدادی با تفصیل صحبت کردیم و میتونید صحبت بامدادی ما رو تماشا کنید.
дар вилояти мухтори кӯҳистони Бадахшон 17 адад пули мошингузарро барқарор хоҳанд кард. Навсозии пулҳои мошингузар дар ноҳияҳои Ванҷу Дарвоз ва Рӯшону Мурғоб ба нақша гирифта шудааст. Корҳои сохтмониро мутахассисони ширкати чинӣ оид ба сохтмони роҳову пулҳо бар оҳда дорад ва аксари коргаронро ҷавонони маҳаллӣ ташкил медиҳанд. Хабаргузории Ховар менависад, ки аллакай дар ноҳияи Ванҷ навсозии пулҳои мошингарди хароб гашта аз болои дарёи Ванҷоб шурӯъ шудааст. 3 адад аз ин пулҳо дар ҳудуди ҷамоати деҳоти Техарв бунёд мекарданд. Қарор аст иқтидори вазнбардории ин пулҳо то ба 60 тонна расонида шавад. баъзе аз вилоятҳои Русия аз кам шудани муҳоҷирони корӣ дар соли ҷорӣ хабар медиҳанд. Мақомоти вилояти Калуга гуфтааст, аз аввали сол 110 000 шаҳрванди хориҷиро аз қайд гузаронидааст, ки аксарияти онҳо зодагони Тоҷикистон, Ӯзбекистон ва Молдова мебошанд. Ба қавли мақомот ин шумора дар қиёс ба ҳамин давраи соли ҷорӣ, яъне соли гузашта 40% камтар мебошад. Айни замон дар вилояти мазкур 60 000 шаҳрвандони хориҷӣ кору зиндагӣ доранд ва феълан теъдоди хоҳишмандони гирифтани шаҳрвандии Русия афзоиш ёфта нисбати соли гузашта. Теъдоди довталабоне ки бо ин ҳадаф ҳуҷҷат супориданд 25% бештар будааст, мегӯянд мақомоти вилояти Калуга. хуб, бинандагони азиз, ин чанд хабари тозае буд, ки ман хостам дар ин соат барои шумо бигӯям. фаромӯш накунед, ки барномаи хабарӣ дорем 30 соат пас дар ҳаминҷо дар пахши мустақим тақдими шумо мешавад. шуморо мунтазирем. то он дам худро эҳтиёт кунед ва барори кор.